کی۔ اس لے اسرار صاحب ہونے سے، ہن راشد صاحب آئی گئے، انہاں نا تبادلہ ہوئی گیا۔ اساں نی پوری کوشش ہوسی کہ اچھے سی اچھا سکول، جتنا اساں اسی اچھا بنائی سکنے، انشاءاللہ اللہ نے کرم نال اساں اتنا اسی اچھا بناساں۔ ہمت دتی ہے نماز پڑھنا مسجد وچ، اور ہر وقت مطلب ہے انہاں لوکاں واسطے دعا کرنا ہے کہ اللہ تعالیٰ انہاں نے رزق وچ، انہاں نے عزت وچ ترقی بان، اور کسے بھی مطلب ہے معاملے وچ انہاں کی ٹھیس نہ پہنچے۔ الحمدللہ، اساں نے ڈڈیال وچوں، میرپور وچوں کافی سارے بندے جنہاں ماڑے پر اعتبار کیتا ہے، ماڑے تک پیسہ پہنچایا نے، جیڑا اتھے استعمال ہویا، جہلم نے پائے رہے، ماشاءاللہ، انہاں وی اسی کافی زیادہ حصہ ڈالیا۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ تساں بھلے ہوسو۔ میں عبدالقدوس اور تساں تکی رہے ہو ڈیلی کشمیر 99۔ اس وقت میں موجود ہاں بروٹی نے مقام پر، سہنسہ، ضلع کوٹلی نے اندر، اور ماڑے اس سائیڈ پر تساں نظر اچھنی ہوسی ایک بڑی خوبصورت عمارت، گورنمنٹ پرائمری سکول بروٹی آ، اور اسی تعمیر کرنے والے ایک ساڑے بہت ہی پیارے دوست جنہاں تعلق ساولا ڈڈیال نال آ۔ چھوٹی عمر ہی انہاں ایک بہت بڑا کم کیتا ہے اور انہاں اس جگہ جڑی عمارت تعمیر کروانے چ انہاں نا اہم کردار آ۔ کلیم بھائی بھی اس جگہ موجود ہے، انہاں نال بھی گل بات ہوسی اور پوری ڈیٹیل انہاں کولوں پوچھی جاسی۔ تمام ناظرین کا درخواست کہ تساں ساڑے نال رہسو، اج نی پوری ویڈیو واچ کرسو۔ تم سے اپنا یہ وعدہ ہے میرے وطن، تجھ سے تیرے اندھیرے مٹائیں گے ہم۔ پاک خونِ شہیداں کی ہم کو قسم، پاک خونِ شہیداں کی ہم کو قسم، پھول ہر سو امن کے کھلائیں گے ہم۔ ہم جھکے نہ کبھی ظلم کے سامنے، ہم ہیں کوہِ گراں اپنا ماضی گواہ۔ نہ کسی حال میں ہم نے بدلا چلن، گو ہوئی ہم پہ ہے ظلم کی۔ اچھا، گٹر دور آ تے اس وجہ سے۔ دروازے شروازے بنی گئے جی۔ ادھر واش روم نا جا سامان آ جی، وہ بھی مکمل کر دیا۔ میرے وطن، تجھ سے تیرے اندھیرے تساں سکول دسیا، یقیناً تساں سکول پسند آیا ہوسی۔ بڑی خوبصورت بلڈنگ ہے جڑی او تعمیر ہوئی۔ یا اہم کردار آ، او بھائی کلیم نا اس لے ساڑے کول موجود ہے، اساں انہاں کول نال گل بات کرنے آں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے کلیم بھائی، ٹھیک ہو؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سناؤ، ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ تے کلیم بھائی، سب سوں پہلا اساں، میں اپنی طرفوں اور پورے اس تریڑی تار نی عوام نی طرفوں شکریہ ادا کرنے آں۔ اس نے بعد کلیم بھائی یہ دسو کہ تساں کیا اسباب بنیا کہ تساں اس جگہ آئے ہو؟ کس طرح تساں معلوم ہویا کہ اس جگہ سکول نی بلڈنگ ہی جو ناکافی ہے؟ سب سے پہلے قدوس بھائی تساں نا شکریہ کہ تساں موقع دتا ہے۔ اور پہلی گل یہ کہ اللہ تعالیٰ نے ذات نا جتنا بھی شکر ادا کراں، کروڑاں ارباں کھرباں شکر، اللہ تعالیٰ نے ذات توفیق دتی ہے تے اتھے آئے ہاں، کیونکہ اللہ تعالیٰ نے ذات توفیق سے بغیر کوئی بھی کم نہیں ہوئی سکنا۔ جی، جی۔ کیونکہ تساں تکنے ہوسو، جانے ہوسو، بے شمار اساں نے آزاد کشمیر کی بنگلے، کوٹھیاں، ارباں کھرباں نے، لیکن تساں تکیا ہوسی کہ کچھ بندے کی توفیق نہیں ہونی کہ او لے کسے کی 1 روپیہ بھی دی سکون۔ بے شک، یہ۔ یہ چیز ہونی، اللہ تعالیٰ نے ذات توفیق دتی ہے تے میکی ایک وسیلہ بنایا نے۔ اور جتنے بھی میکی بھیناں بھرا تکنے لے، انہاں نے ایک اعتماد سا ماڑے پر، انہاں ماڑے تک پیسہ پہنچایا، انہاں کی ماڑے پر یقین سا کہ جڑے حقدار لوگ ہیں، انہاں تک پیسہ پہنچاسی۔ میں اتھے آیا سا، ایک شادی سی، اساں نے رشتہ دار ہی ہے۔ شادی پر آیا سا تے اس دن اساں نے ادریس بھائی سے، ادریس بھائی آنے کہ جلنا ہے سکول کی۔ اس لے اسرار صاحب ہونے سے، ہن راشد صاحب آئی گئے، انہاں نا تبادلہ ہوئی گیا۔ اسرار صاحب سے تے نعیم صاحب سے اساں اتھے آئے، انہاں نال ملاقات کیتی ہے۔ ملاقات سی بعد سکولاں نی سچویشن تکی تے اس لے یقین منو سچویشن تکی تے بڑا دکھ لگیا، کیونکہ ابو اس نی بری حالت سی۔ جی۔ اس لے ایک کمرہ ہونا سا تے اس نے اپر چادراں پیاں سیاں، او وی چونا سا تے تھلے گارا سا تے بڑی بچے مارے مشکل ہونی سی۔ جس لے بارش ہونی سی اس لے مشکل ہونی سی تے خاص کر تے گرمیاں کی جگہ کونی سی نی بیٹھنے نی، اس وجہ سے بوری نے تھلے بیٹھنے ہونے سے۔ اس لے گرمیاں سی اساں آئے آں تے تھلے بچے بیٹھے ہوئے سے تے پھر اس وجہ سے بڑا ایک دکھ لگیا کہ اس دور کی بھی، جتھے تکو دنیا اتنی اگے جائی رہی ہے 2022 کی، تے اس ٹائم ہی کچھ ایسے علاقے بھی تھے جڑے اتنے پسماندہ ہے۔ تے اس وجہ سے میں پھر یہ کوشش کیتی کہ چلو اس علاقے نے بچے اگر اساں نی وجہ سے پڑھی جان ہے تے چلو اساں کی ثواب، جڑے جڑے بھیناں بھرا حصہ ڈالسن انہاں کی صدقہ جاریہ ہے، انہاں کی ثواب ملنا رہسی۔ تے اہلے علاقے جتنے اہلے بچے اپر جاسن، چلو پھر ترقی ہوسی مزید، تے مزید اہلے علاقے ڈیولپ ہوسن۔ جی۔ اس وجہ سے پھر اس کم ہی اساں ہاتھ رکھیا۔ تے کلیم بھائی، تساں ایک بڑا کم کیتا ساڑے ایریے واسطے۔ اے تساں ترے کمرے، ود برانڈا، واش روم سارا کلیئر کیتا۔ جی۔ تساں نا جیہڑا ٹارگٹ سا، او بس اتھا تک سا لینٹر بانا، یا اس پورے کم کی تساں پایۂ تکمیل تک پہنچانا؟ کیا ہے؟ سب سے پہلے میں تساں دسنا سٹارٹنگ یہ کہ ایہہ پروجیکٹ ماڑا پہلا پروجیکٹ سا۔ جی، جی۔ جس نی وجہ سے اس تھی پہلے میں کوئی بھی اس طرح نا کم کونی کرایا۔ پہلا پروجیکٹ سا تے خود اتنا زیادہ مکی آپے پر الحمدللہ یقین سا، تے یقین سا کہ اللہ تعالیٰ نی ذات مدد کرسی، کیونکہ کوئی بھی جس لے بندہ نیک کمے کی ہتھ رکھنا نا، تے فیر اللہ نی ذات پرے ہونا، اللہ تعالیٰ نی ذات تے نیک سبب پیدا کرنی ہے۔ جی، بالکل۔ لیکن بہت سارے بندے آنے وی سے کہ اپنے علاقے وچ ادھر ادھر کہ تو اس کمے کی ہتھ نہ رکھ، کیونکہ مشکل آ، تو اس تھی پہلے کونی کریا ہوا، تیرا تجربہ نہیں۔ تجربہ نہیں۔ بندیاں کی نال پتہ وی نہیں سا، بندے آنے سے کہ اتنا پیسہ نہیں اچھی سکنا اس نے۔ جی، جی۔ کوئی وی تے اس وجہ سے میں، لیکن میں آپے پر یقین سا کہ انشاءاللہ ایہہ میں مکمل کرساں۔ تے اس کے بعد فیر ایہہ شروع کیتا۔ تے پہلے بکلین لائی ہے، ایہہ پہاڑی ہونی سی ساری، اس کی کٹایا، چلو برابر کریا۔ الحمدللہ لینٹر تک تے ہوئی گیا، لیکن الحمدللہ اللہ نے کرم نال انشاءاللہ اس اس کی مکمل کرساں، پورا اس کی مکمل رنگ ہوسی۔ اس کے علاوہ جتنا بھی ہور نہیں، اسی کمپلیٹ کرنے کی اساں نی پوری کوشش ہوسی کہ اچھے سے اچھا سکول، جتنا اساں اسی اچھا بنائی سکنے، انشاءاللہ اللہ نے کرم نال اساں اتنا اسی اچھا بناساں۔ اچھا کلیم بھائی، دسو، جس لے تساں ایہہ کم سٹارٹ کیتا، ارد گرد جیہڑے لوک رہنے، اس نا تساں نال کیسا تعاون رہیا، اس بارے دسو۔ جب تک مقامی بندیاں نا تعاون نہ آئے، تب تک اس طرح نے کم کرانا مشکل ہوئی جانا۔ تے الحمدللہ اتھے نے بندیاں نا وی ماشاءاللہ اچھا تعاون رہیا، جس نی وجہ سے ایہہ بلڈنگ بنتی ہے۔ تے اس نے کریڈٹ ساریاں کی جانا ہے، اللہ تعالیٰ ساریاں نا دتا قبول فرمان، تے جنہاں جنہاں اس کی ذرا وی حصہ ڈالیا، اللہ تعالیٰ ساریاں نا اپنی بارگاہ قبول فرمان۔ قدوس بھائی، اتھے الحمدللہ 100 سی اوپر تعداد ہی، جی۔ بڑی تعداد کی بچے پڑھنے، تے اس لے اک کمرہ ہونا سا، تساں پتہ کہ اتنا مشکل ہوئی جانا۔ اور دوسری گل کہ اتھے نے ماشاءاللہ میں تکیا اساتذہ، جی۔ جیہڑے اس سکول کی پڑھانے سے بڑی محنت نال، تے یقین کرو کہ ایہہ علاقہ وی اس طرح نا، اتھے اچھنا وی مشکل ہوئی جانا، لیکن اتھے نے اساتذہ اتنی بڑی ہمت کی، بڑی محنت نال آپے کولوں میں تکیا کہ خرچہ کری تے بچیاں پر محنت کرنے، اتھے مقابلے کرانے۔ پچھلے دنیں محفل ہوئی ہے، راشد صاحب ہوئی گئے، اسرار صاحب ہوئی گئے، نعیم صاحب ہوئی گئے، ماشاءاللہ بڑی محنت نال تے بچیاں جیہڑی پوزیشن اتھے گھندی سی تحصیل سطح پر، جی، پوری تحصیل سہنسہ وچ بچیاں ٹاپ کیتا سا، جی۔ اس سکول نے۔ تے اس لے میں اتھے آیا سی تے تقریب وی ہوئی سی۔ تے ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے اس ٹائم کہ اتھے نے اساتذہ ماشاءاللہ اتنی محنت کری رہے تے اتنا ایہہ بیک ورڈ سکول سا، اتنا بالکل اس نے اک کمرہ سا تے اس نے باوجود اتنی انہاں پوزیشن کیتی، اس نے سارا کریڈٹ اساتذہ جانا جیہڑے اتنی محنت کرائی رہے۔ تے چلو ہن اساں کوشش کیتی ہے اللہ پاک نے کرم نال، چلو ہن نیو بلڈنگ ہوئی گئی تے اساتذہ ماڑے سونی ہوسی تے ماشاءاللہ او بچے کی ہور اچھے طریقے نال اٹینڈ کرسن تے اساتذہ کی ماڑی طرفوں بہوں بہوں سلام۔ جی، ایہہ دسو کہ ایہہ ٹارگٹ آ جا تساں، کم از کم تساں ذہن اچ تے سوچیا ہوسی کہ کتنے عرصے ہی تساں اچیو کرنا ہے، اور دوسرے نمبر تساں نا نیکسٹ جیہڑا سٹیپ آ، او کیا ہے؟ نیکسٹ جیہڑا سٹیپ آ، ہن اساں نا الحمدللہ لینٹر تے پئی گیا، اس تے بعد ہن اساں پلستر تے فرش ایہہ لے بوانے، اس وجہ سے اج اساں اتھے آئے ہوئے ہاں۔ جی، جی۔ تے اس نے ٹھیکہ کیتا ہے، پلستر نا ایہہ لگا ہن کم ہوسی۔ تے اس تے بعد ماڑا ٹارگٹ سا کہ ایک سال نے اندر اندر مکمل کرنا۔ تے اجے تک ایک سال نہیں ہے مکمل ہویا، تے کوشش ہی کہ ایہہ پہلا مہینہ ہے تے اس مہینے کی ایہہ کم اساں مکمل کری رہا۔ یا چلو دوسرا مہینے نا ادھا ادھا اساں ایہہ کم مکمل کری رہا۔ کہ بچے بہترین فرنیچر اپر بہن، اس بارے وچ بھی تساں نا کوئی ذہن ہے؟ جی جی، انشاءاللہ، انشاءاللہ اللہ پاک نے فضل و کرم نال، جیہڑے اتھے بینچ وغیرہ انہاں نی حالت تے کافی بری ہے۔ جی، جی۔ اس وجہ سے میں راشد صاحب کی دسیا ہے، جیہڑے اتھے نے ماسٹر ہے، انہاں کی دسیا ہے کہ تساں انہاں نا بندوبست کرو تے انشاءاللہ جتنا بھی خرچہ آیا، انشاءاللہ اللہ پاک نے فضل و کرم نال چلو اساں اولا انہاں کی دی تے انشاءاللہ اساں انہاں بچے مارے جتنا اچھا فرنیچر اساں بنوائی سکے ہاں، بنواساں، انہاں نے بیٹھنے نی اچھی جگہ انشاءاللہ اساں بنواساں۔ اچھا جناب، ایہہ دسو کہ ساڑے ایریے اچ جس لے کوئی بلڈنگ تعمیر کرو تے بڑا ایشو جیہا ہونا، او پانیاں نا ہونا کہ پانی جیہڑا نی، اس نی کمی ہونی ہے۔ باقی جا مٹیریل آ، او بندہ تے چلو بازاروں آننا۔ بالکل۔ لیکن پانیاں نا ایک ایشو ہونا۔ تساں ایہہ بلڈنگ تعمیر کرنے ہو، پانیاں نی کس طرح ارینج کیتی؟ قدوس بھائی، تساں پتہ کہ پانیاں نی بہت زیادہ ضرورت ہونی ہے۔ جس لے پلستر ہونا ہے یا جس سے پہلے جس لے اس نی چنائی ہونی ہے، ہر کمے تقریباً پانی نی ضرورت ہونی۔ اس وجہ سے اساں پانی پہلے جس ٹائم جگہ برابر ہوئی ہے تے پانی وی نال اساں بور کرایا تے پانی ہوئی گیا سا۔ پانی ہن الحمدللہ اس کی اتنا زیادہ ہے کہ اگر علاقے نے بندے ایہہ وی استعمال کرن تے فیر وی پانی نہیں مکنا۔ الحمدللہ اللہ تعالیٰ نے ذات اتنا پانی دتا ہے۔ اچھا، کتنی دفعہ تساں تقریباً اتھے آئے ہو اسپیشل اس کمے واسطے؟ کم از کم ہی اساں تقریباً 14، 15 واری آئی چکے ہاں۔ راستے نا تساں پتہ ہی ہے۔ ہاں، راستے تے ہی ہے۔ روڈ اتنی بری حالت تھی، اساں نے ایک تعاون کرنے آلے، او لے آئے سے جہلم سی، انہاں کی اتھے آندا تے او لے آنے سے چلو اساں سکول تکنا چاہنے ہاں، جیہڑا تساں تعمیر کرائی رہے ہو تے اساں اس نے وزٹ کرنا چاہنے ہاں۔ انہاں کی اساں آندا جے اس طرح آندا آ، سہنسے وچ، اس طرح آندا کیونکہ اس طرح آنے سے روڈ اچھی ہے۔ جی، انہاں کار آندی تے انہاں وی آخیا کہ تساں نی ہمت ہی کہ تساں ڈڈیال سی اچھی تے اتھا کم کرانے ہو، کیاں کہ مشکل ہوئی جانا، کیاں کہ انہاں آخیا کہ ٹھیک ہے، اساں دوئی واری نہ اچھنے۔ او اجے بہتر روڈ اپر آئے۔ اجے بہتر روڈ پر آئے، لیکن اے جیڑی اس روڈ اپر جس اپر تساں اچھنے، واقعی بہت اتنی بری اس نی حالت ہے تے یقین کرو کہ بڑا مشکل ہونا ہے۔ آخری سوال جناب کول اے آ کہ دسو اس بلڈنگ وچ کتنے اک لوکاں حصہ پایا؟ اللہ، اساں نے ڈڈیال وچوں، میرپور وچوں کافی زیادہ بندے جنہاں ماڑے پر اعتبار کیتا ہے، ماڑے تک پیسہ پہنچایا نے، جیڑا اتھے استعمال ہویا۔ جہلم نے بھائی رہے، ماشاءاللہ، انہاں وی اسی کافی زیادہ حصہ ڈالیا۔ انہاں ماڑے بہت ساریاں دعاں، اور جنہاں جنہاں بندیاں، میں پہلے وی دسیا نا کہ جنہاں بندیاں ذرا وی کسے چیز کی حصہ ڈالیا نا، سارے ماڑے دعائیاں کہ اللہ تعالیٰ قبول فرمان تے اللہ تعالیٰ نی ذات تے اجر دینے لیے۔ اس ویلے ماڑے کول اتھے مقامی محمد قاسم صاحب موجود ہے، جڑے اس سکول نے بالکل قریب رہنے۔ اور کلیم صاحب نی زبانی جس طرح انہاں می دسیا سا کہ مقامی سطح پر لوکاں کافی تعاون کیتا، جس وچ محمد قاسم صاحب نا جڑا ناں ہے، او سر فہرست آ۔ اس ویلے او ماڑے کول موجود ہے۔ اساں انہاں کولوں وی کچھ احوال جاننے نی کوشش کرساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، قاسم صاحب، تساں اے دسو کہ تساں نی زیر نگرانی کم ہویا؟ کیاں ظاہر ہے تساں سکول نے بالکل قریب رہنے سے ہو اور تساں دیکھنے سے ہو، تساں اے رپورٹ دیو اساں کہ کس طرح نا کم ہویا، مٹیریل نی جیڑی ہونی سکیل، او کس طرح نی سی، اس تو علاوہ جڑا کلیم بھائی تعاون کیتا یا ہور بھیناں بھراں جا تعاون کیتا، اس نے بارے ہی پوری تساں اساں تفصیل۔ ناظرین، السلام علیکم، بہت شکریہ جناب کہ تساں اساں پر سوال کیتا اور اساں کی گل کرنے نا موقع دتا نے۔ سب سے پہلے تے اساں جناب کلیم صاحب نے بہت شکر گزار ہیں، بہت شکر، کتنا شکر اساں گزار ہاں، او کم ہے۔ ساڑے کول ایسے الفاظ نہیں جنہاں الفاظاں نال اساں کلیم صاحب نے شکریہ ادا کراں۔ بے شک۔ پھر انہاں بھراواں نا شکریہ ادا کرنے آں جنہاں لوکاں کلیم صاحب نال اعتماد کیتا تو اور انہاں مطلب جنگل وچ ایک اس لیے نا منگل بنایا۔ منگل بنایا۔ ٹھیک ہے۔ جی۔ وہ پہلے کلیم صاحب بائی رہے کہ مطلب اتھے کافی دوستاں پکچر تکی ہوسی سکول نی حالت جڑی ہے بالکل یعنی کہ نارمل سی۔ جی، جی۔ تو اتفاق ہویا، یہ شادی پر آئے جناب، تو اتھوں چلو اتھا اتفاق ہویا، انہاں پوری ساڑی سچویشن تکی جناب، تے ساڑے معاملے کی انہاں پٹ اپ کیتا۔ تو انہاں لوکاں نا اساں بار بار شکریہ، جتنا بھی شکریہ ادا کراں کم۔ میں الحمدللہ اللہ نی ذات میکی ہمت دتی ہے، نماز پڑھنا مسجد وچ، اور ہر وقت مطلب انہاں لوکاں واسطے دعا کرنا ہے کہ اللہ تعالیٰ انہاں نے رزق وچ، انہاں نے عزت وچ ترقی پان، اور کسے بھی مطلب ہے معاملے وچ انہاں کی ٹھیس نہ پہنچے۔ جی، ٹھیک ہے۔ آمین۔ تے جڑا کم ہویا، اس کمے نے حوالے نال الحمدللہ کہ میں اتھے بطور مزدور نے فرائض انجام دتے نے۔ جی۔ ٹھیکہ سا جناب، اللہ پاک مغفرت فرمان، چوہدری مظہر صاحب نا۔ جی۔ لیکن ٹھیکہ جتھے ہوسی نا جناب، تو اس نے وچ یہ ہونا کہ بندہ دوا مداخلت نہیں کر سکنا۔ جی۔ لیکن میں جتھے جناب اپنے نال مزدور ساں، جتھے تک ماڑی سمجھ سی، میں انہاں کی دسیا کہ کم اس طرح نہیں، اس طرح کرنا۔ تو الحمدللہ سا بلڈنگ جڑی پکا نام دا رب نا، لیکن اس دعوے نال میں آکھی سکنا کہ جڑا کم کریا اساں پر ڈبل تربل بلڈنگ وی اگر بنا تے اساں کی انشاءاللہ دشواری نہیں ہون لگی۔ تے آخر اپر میں تمام انہاں بھیناں بھراواں نا وی شکریہ ادا کرنا، اگر او ماڑی ویڈیو دیکھنے پے، کہ جنہاں ساڑے علاقے نے بچیاں پر ترس کھائی۔ ناکافی بلڈنگ سی اور ایک بہترین بلڈنگ بنائی دتی، اور جتھے اج بچے ساڑے خوشی خوشی بہی تے پڑھنے پے، انہاں خوشی نا ایک منظر تساں ضرور دساں، لیکن اج چھٹی نا دن آ، کسے ہور دن تساں دسیا جاسی۔ تے اے تساں جڑا ایفرٹ کیتی ہے، تساں ساڑے سکول اپر ساڑے بچیاں واسطے جڑی ایک نیکی نا کم کیتا، ایک او تساں نی اے نیکی رائیگاں نہیں جان لئی۔ اللہ تساں اس نا اجر دیسی، اساں نہ دئی سکنے، لیکن اللہ ضرور تساں اس نا اجر دیسی۔ آمین۔ تے آخر اپر میں تمام سنگیاں دوستاں اجازت۔